عزیزای دل، اگر یه یوتیوبر بود، ما جای ازی بودم نه، بس ما خو گفتم اول ما پدر مادر خو، برارای، فامیل فرست است، او بسیار دوست دارم. بس یک دنه اون ده او طرف هم است نه؟ نه، نه، ده او طرف دیگه کس نیه. دگو گلی ایسن اوسن. مگفتم اون دم کنج قلب مگم دفعه یک مسکال میده. نه، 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 او طرفا کس نیه. مسکال نیه؟ نه، را اصلا مسکال سیگنال نیه. اوای دخترای شار اوبن، امو ظالم که ده سر چادری کد جان. الله. اوا گرمی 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 بسیاره جان. جان. تو را نمی‌بینم دل بی‌قراره. جان. السلام، احترامات خدمت دوستا. این جانب محمد قاسم صادقی از ولایت غزنی. ای خدا یارته. یار، همیتر عاشقانه آدم معلوم میشه. والا دیگه چیز کار کنه، زندگی را اگه سخت بگیری سخت تیر میشه، اگه سست بگیری سست تیر میشه. از این کدام شهر اندی تو؟ از ملبورن خو نیستی تو؟ نه، سیدنی. جوانای سیدنی مثل لکژریه برادرا. این کوله قنداری تو بسیار پس اشته، این معلوم نمیشه. نه دیگه، این اگه پیش بیلی خو بازی استایل خراب، نه. چی موگه؟ بازی باید این باشه که اینمی شعر همین خوب نمایه که موگه بخوانم کاری کاری، بان بمانه یادگاری، دمی سری لالا جان امی کلای قنداری، اخ اخ ای خمارم ای. یار، دم برای امروز تار نداره سروری، هیچ گفتار نداره. سلام و احترامات خدمت یکایکی شمو بیننده عزیز. عزیزای دل، ما امروز یک جوان را اینجا دیدم که واقعا امو استایل وطنی زده بود، بسیار خوشم آمد. گفتم بایم از یک ویدیو تهیه کنم. ای خود خو اول معرفی کنه که از کجا هست، در این استایل چطور امروز اینجا آمده. السلام، احترامات خدمت دوستا. این جانب محمد قاسم صادقی از ولایت غزنی. ای خدا یارته. چند دیر میشه تو در استرالیا؟ در استرالیا 2 سال. 2 سال؟ 2 سال ای چطور در این کم مدت تو اینجی؟ ما فکر می‌کنم تو 15، 20 سال هستی. نه، ما تازه غریب تازه. یار، همیتر عاشقانه آدم معلوم میشه. والا دیگه چیز کار کنه، زندگی را اگه سخت بگیری سخت تیر میشه، اگه سست بگیری سست تیر میشه. از این کدام شهر اندی تو؟ از ملبورن خو نیستی تو؟ نه، سیدنی. جوانای سیدنی مثل لکژریه برادرا. تو خو جوانای سیدنی دیگه. مگه سیدنی پایتخته یا نه؟ نه. نه، کانبرا. کانبرا پایتخت دیگه. ما رشخند منه دیگه. ما گفتم این مقصد جوانا اینا نزدیک پایتخت میشه. این کوله قنداری تو بسیار پس اشته، این معلوم نمیشه. نه دیگه، این اگه پیش بیلی خو بازی استایل خراب، نه. چی موگه؟ بازی باید این باشه که اینمی شعر همین خوب نمایه که موگه بخوانم کاری کاری، بان بمانه یادگاری، دمی سری لالا جان امی کلای قنداری، اخ اخ ای خمارم ای. مینه آسان کار ندی، ځان ته یو ژوندون غواړي، مخ د دې لیلا کتل سترګې دې مجنون غواړي، اخ اخی مړ بشم، اخی اخی مړ بشم هی. مینه آسان کار ندی. وایه. وایه. خریدار پیدا. مینه آسان کار ندی و جانانه، ځان ته یو ژوندون غواړي، مخ د دې لیلا کتل سترګې دې مجنون غواړي، اخ اخی خمارم ای. یار، دم برای امروز تار نداره سروری، هیچ گفتار نداره. صبح گاه دوستای عزیز، چندان شعر میرم نمایه، به خاطر که می جوان دیدم بسیار استایلی. البته اینا 12، 13 نفر دیگه کل behind the scene است، دم گو انتحاری انتحاری نشنه بلیم دی جوان. سکیوریتی بسیار مضبوط کده خو. دیگه جوانا روی دروی کمره نمایه دیگه، ما می جوان را ده شکار کمره کدیم. ما بعضی تر استایلی، تر فیشنی، مود وطن می‌زنه، یه خورده خوش دارم امی جوانای زنده ره، نه؟ خود دم بله جوانای کاکا و زنده میره، هموتره؟ یا خدا یار دی. مینه کړی دی ندی؟ پشتو نه. این عاشقی هم کرده؟ عاشق نه، یک از عاشقی دیگه خلاص دیگه. دوری نه؟ ترین از پنچری دور نی، تو ازو دوری نه؟ همیتر یخن هم دوختگی موگه یخنش کنده کنده، به خدا هستم بنده، اگان مذاق می‌کنم رفیقا کنه خنده، اخ اخ ای خمارم ای. موگه د سری سرگی قیل یخنه می‌کنم چیر، اینم اینجی بس کنم دوستان نشوه دلگیر، اخ اخ ای خمارم ای. عزیزای دل، ما ویدیو را گفتم همینجا در توسط شعر گفتم بس کنیم که دوستا دلگیر نشه، اینام رهی است فکر کنم اگان جای. تو ما آخرین پیام خو بگی، تو کی را زیاد بین رفیقا، بین فامیل یا بدون فامیل دم کنج قلبی دگو کسی که گد دپ دپ مونه، یک پیام آخری خو بگی. هیچ دیگه، بس مو در کنج قلب مو پدر مادر، خلاص دیگه، کس جای نداره دیگه. واه، موگه نور چشمم جای پای مادرم، از جنت زیر پای مادرم. واقعا عزیزای دل، بسیار خوب پیام داد. اول خو کلی کس پدر مادر خو زیاد خوش داره. ما پدر مادر خوش دارم، خدا بیامرزه. بس ما دختر حاجی ره زیادتر خوش دارم. عزیزای دل، اگر یه یوتیوبر بود، ما جای زیم بودم نه. بس ما خو گفتم اول ما پدر مادر خو، برارای، فامیل فرست است، او بسیار دوست دارم. بس یک دنه اون دو طرف هم است نه؟ نه نه، دو طرف دیگه کس نیه. دگو گلی ایسن اوسن، مگفتم اون دم کنج قلب مگن دفعه یک مسکال میده. نه نه نه، او طرف کس نیه. مسکال نیه؟ نه، را اصلا مسکال سیگنال نیه. یار کاش که خدا کنه او جوانا شمو دعا کن که گو سیگنال امزی فعال شنه، یک سیگنال بایه. اره چی رقم انډوالی یار شمو، انډوالی نه دشمنی نو برادرا. امیر گو انډوالی منډوالی نمنده تی زما. یارم نمگم که بیا که ما و تو یاری بگیری، به ای دریا کلان ماهی بگیری. در ای دریا کلان ماهی هیچ نمنده، در بین انډوالا یاری نمانده، نه؟ یاری نمانده. اگر انډوال است ما می‌بودم نه، از زمین می‌شد، از آسمان می‌شد، اگان مسکال یک سیگنل جور می‌کردم. انډوال مستزی بعد. اینالی که دمی د چی که رفتی، د سیدنی که رفتی نه؟ بس این تو اونجا هم شاید امی استایل باشه نه؟ دیگه امی استایل است. مو ملنگی دیگه. آها. بس امی آهنگ چی رو زمزمه کو بگی. دلم دیوانه بود، دیوانگی کد جیان، هوای دخترای شار سیدنی کد، هوای دخترای شار اوبن، امو ظالم کی ده سر چادری کد جان. هوا گرمی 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 بسیاره جان. جان. تو را نمی بینم دل بیقراره. جان. چطور؟ بانو شو می‌روم نیال نیاله، پودینه گل کده غنچه خیاله، پودینه گل کده چیندو میله، ای رقد یاری دم ششتو نمیله. هوا گرمی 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 بسیاره، تو را نمی‌بینم دل بیقراره جان. چطور همی آهنگ را که بخوانی؟ ولا دیگه نفر باشه که تا بره لاله. نفر باشه که تا بره گوشه گوشه بگرده بس. یک دم بگه اینستاگرام ده چیه؟ اینستاگرام ده چیه؟ واتساپ خو بده که 12 بجه شاید مسکال بدم. نه نه، ما صبح بیدار. یار جور باشی. نام تو چیه؟ قاسم. قاسم جان، عزیزای دل. یار همی قاسم جان، همی کسای قاسم نام داره کلش همی خوش اخلاق. قاسم فردی دیدی؟ آن مشهور آدم بچی حاجی ابراهیم دیدی؟ او همی تر استایلی، خوش اخلاق، خوش اندام، خوش هیکل، رفیق پرست. هیکل. های دیونه. دوستا ما یک دفعه نشان بدم. نه، تو والا گئی گډوډی رکھ. یاره دوستا، ای موگه هیکل ده کجا؟ با قرآن خدا که ما دخترم بودم نه، اگر لمبر تمیز نمی‌گرفتم، مار هر چیز می‌گفتی. نه، ریشخندی بند دیگه آقای سروری صاحب. نه، دیگه نه. What's your mobile number? What's your smile number, bro? No, no number. Smile number. No smile. یار جور باشی. دوستای عزیز، اینا آمد در دکان، البته در رستوران سروری هم بسیار خوش اندین واقعا. اینا نان خورد اونجا، ما ایتر مصروف بودم، زیاد مشتری ها بود، خودت دیدی دیگه. هر دو طرف پوره، اینا ما اونجا یک رقم خود گوشه کردم، آمدم گفتم همی جوان هم اینجا ده، ما و تو چند سال زنده بومانی نمانی نه، ولی ای ویدیو امکان داره سالها نوسگون از موسو تو کنه که یک روز ایتر استایل قاسم جان هم ده بود شار ملبورن. بابای دیونه هم داشته. واه، موگه ای دیونگی خود چه عاشقیه. عاقلان چه داند لذت دیوانگی. نموگه که ما و مجنون همسفر بودی دی دیوان عشق، او به صحرا رفت و من در کوچه ها رسوا شدم. مجنون در صحرا رفت، لیلا در کوچه ها رسوا شد، سنگ باران شد، نه؟ یعنی می خودش، یعنی می که تو هستی، ما هستیم، ای خودش یک عشق، یک دیوانگی است، نه؟ همو تر خی. خی کابلی میگی، نه؟ نه، نه. نمیگی، نه. خب، از غزنی هستی دیگه. از غزنی یگو خاطره خوش که داشته باشی. والله خاطره خو زیاد، آقای سروری که ما سیدنی ریم ناوقت میشه دیگه. خیر، باز دیگه دفعه که ملاو شدی باز هر دم قصه منی. انشالله پھر ملیں گے۔ ہاں، پھر ملیں گے۔ چلتے چلتے، ہاں؟ برو بخیر دیگه. خدا یارته، خدا یارته. دوستا، امی تر یک جوان شوقی را دیده بودم و شما هم خداحافظ دیگه. دیگه ویدیو را تا آخر بیننده باشین. واقعا من قدی مشتری های عزیز که منجی مایه یک لحظه امو تا فن، یک لحظه تاب خوشی تا میگم که مشتری هایی که در هتل سروری مایه از اینجا بسیار خوش بره دیگه. عزیزای دل، welcome to channel سروری all the time. ویدیو از مو امروز همینجی تمام میشه. به خاطر خیلی مصروف هستم، خیلی هتل دیگه تا سال نو کریسمس خیلی شلوغ است. برم که نالی شاگردا موی کنک نکنه مره، به خاطر که مگه تو می لحظه لحظه گای ویدیو می‌گیری، گای دبانی یک چیز برم شی دیگه. خدا یار و نگهدار شما. ویدیو رو تا آخر بیننده باشین. اگر ویدیوی چینل سروری خوش آمد، چینل سروری را لایک و سبسکرایب از یاد شی نره عزیزای دل دیگه. Bye for now, love you. دوست شما دارم کلی شما را.